هاي أول قطعة شفت ايش قد كيوت؟ نه؟ Der ist richtig cute. Maus. شركة مرسيدس هاي العربانة AMG. هذا المحرك السريع اللي يكون، يعني هي أكيد ما بيها محرك، بس إنه الشركة هي 60-70 ألف تطلع 70 ألف. هاي الخمسة. هاي حبايب، شلونكم؟ شخباركم؟ ورجعت لكم اليوم الفيديو جديد، واليوم عندنا هواي شغلات لازم نكملها وأول نسويها. وأول شي راح نبلش بيه لتشوفوا راح ندعم. أول شي لتشوفوه عند دومي هو السنتات مالتنا اللي صار لنا نجمعها. شنو هن السنتات؟ الفلوس اللي تكون يعني 1 سنت، يعني ما لها قيمة، ما تقدرون تشترون بيها شي. فهنا العالم يجمعوها وبعدين يروحون يرجعوها بمكان هو خاص للسنتات حتى نتخلص منها، لأنه بس يكونون بالجزدان ثقل وما إلهن معنى. يلا بو يت طلعت بالغلط طبعا. أنا من أفتح الكاميرا وأحكيكم ما أعرف وين أروح وين أجي، ما أدري، يعني شي أظل روحي تظل وياكم. Mhm. Starten und dann da rein. Warte. Also die wollen 10% dann haben. So viel. Und jetzt? Achso, muss ich ankreuzen. Oder was? Mhm. بسم الله يلا. انتم مش كتبوا لي بالتعليقات قد تتوقعون يصير. Nicht alle, oder? Ah, und jetzt hochheben und nach rechts schieben. das ist viel. Zu viel, okay. Oha. Was schätzt du, wie viel wird? Ich sag maximal 30, maximal. Oder 25. Ich glaube 50 oder 60. Ja, so viel. Ja. Oha, ja okay, geht schon schnell hoch. Ja. Also mit Schätzen kannst du mich nicht stoppen. Doch. Nee. Ja, okay. Scheiße, der zählt noch. Der zählt die noch alle. Oder nicht? Ja, der macht immer einzeln. Geht immer weiter hoch. Darf ich jetzt wieder? Nein, ja doch, ja. Ja. Ja, einzelne noch. Wow, 43 Euro. Gut. Ich habe gesagt 40, 50 habe ich gesagt. Wie viel? 40, nee, nee, ich habe doch, gesagt 50, 60. Ja, ich habe gesagt 30 maximal. اوكي يعني دومينيك قالت 30 انا قلت 50. Ja. Beide. Du hast gewonnen. Ja. Ja, Musik, pass auf. راح اخذ هسه بلو باريس، وعلى فكره كان العدد لازم 50 يورو، بس هم سحبوا 10% لهم يعني، فالهسه ب 43. يعني انا طلعت صح، دائما انا كل ما احزر شيء يطلع صح. طبعا هاي ماركه بالمانيا عندهم شغلات تجنن، يعني احنا مجربين منهم مال الفستق الحلبي الباستا، هنا مسوين مال شنو تمر وشوكليت، وهنا مال Erdnuss geil aus. Alles sieht gut aus. مال Haben wir فول Mandel. سوداني، ماندل. Oliven. Ich würde gerne Mandel und den nehmen. Zitun, ne? Oliven? Ja, هو زيتون يا Zeytun, ja. عافية دومي. وهذا شنو بيستو؟ شوفوا البيستو. Hä? Boah. اعلان مجاني. High quality. Wenn ihr Kooperation wollt, schreibt mir. Ja, über hier Erdbeeren getrocknet, den Hammer. Crunch. Ja? Aber schmeckt nach Tomate. Ja, Tomate. Probier. Schmeckt halt حامض. Sag ich doch. بس هاي طيب. Ja, das ist das, was die hatten. فراولة.
صباح الخير حبايبي، شلونكم؟ صباح الخير. شو اخباركم؟ اليوم تكملة الفيديو ذاك اللي صورنا لكم اياه. طبعا اليوم طالعين نسوي هم كم شغلة، لازم نشتري هدية لاخت زوجي لانه جابت طفلها الثاني، وهنا عندنا باكيت لازم نرجعه، ودومي كيرد يروح للحلاق، فعندنا هواي شغلات. وابقوا انا بالفيديو، لا تنسونا من اللايك والاشتراك، ويلا نبلش الفيديو حبايب. كلش مهم انه نوصل 100,000 قبل نهاية السنة، فشدونا الهمة وادري بكم ما تقصرون، وانتم كفو كل واحد ما ضاغط على زر الاشتراك يضغط، ما راح يعني ياخذ من وقتكم هواي انتم تشوفون الفيديو، وما راح يكلفكم شيء يعني. هذا فقط دعم الي للقناة ودعم انه استمر وياكم. طبعا هسه رايحين على هذا المحل، مو ايكيا لا انا ما اتحمل، اريد الزم روحي انه ما اروح على ايكيا، بس احنا رايحين هسه على بيبي وان، هذا المحل مال بيبيات مال اطفال، وهمين ناخذ لنا فكره عن شغلات الاطفال نشوف، لان انا ودومينيك بصراحه يعني ما رايحين لهيك محل، وكلش متحمسين انه نشوف شنو عندهم وشنو الاسعار. Ne? Jetzt können wir uns ein Bild machen, wie teuer sind so Kindersachen. Bestimmt viel. Ja. طبعا هسه طبعا المحل، شوفوا لي هاي اول قطعه، شفتوا ايش قد كيوت؟ نه؟ Der ist richtig cute. Maus, ne? ليتل وان، زين فاره هاي، بس عندهم ترى عندهم بألمانيا انه الفار يحبوه، يعني من يردون يدلعون واحد يقولوا له فار. شوفوا هذا ايش قد حلو، يجنن. aber das von Jungs, ne? Komm, wir gucken Mädchensachen. Ja. Weil ich glaube, wir bekommen Mädchen. Aha. Ja. لكن أنا ترى مو حامل، بس يعني هيك أنا أعتقد هذا Schwimmsachen. Hamel oder Mohammed? Ha? Hamel oder Mohammed? Mohammed. Sicher? Woher weißt du dieses Sicher? Wort? Mit Anwalt. Erstmal als Zuschauer. Das finde ich sehr süß. Oh. Und dann irgendwie so eine Hose dazu. Ne? Die Gießkanne da oben ist süß. Warte, Da drüber. Wie teuer das ist. Ah, der ist süß. Ah, der cute. 20 Euro. 20 يورو على هذه القطعة، يعني 30,000 أو هيك شيء. هذا البلوز 30, also ich glaube 30.000 irakisch ist das dann. Boah, viel, ne? Also sehr viel. Oh mein Gott. راح اوقع. هاي القمصلة وهذا البلوز يخبلون بعد قد حلو. خلينا نشوف سعر القمصلة. واو، die ist 50 Euro. Wie von Erwachsenen. Krass. كأنه قماص مال الكبار 50 يورو يعني. 50 mal 1700, kannst du rechnen? 1600? 60 70,000 تطلع 70,000. هاي القمصلة. بس ترى يعني هذا المحل انه هو شوية اغلى، بس انه بالمحلات الثانية هم الاسعار يعني مو هو مختلفة، نفس الشيء. هذا البلوز هذا عليه تخفيض ب 6 يورو. Ich mag diese Farben halt am meisten. هذا كلش حلو. Diese Baby Ja, grün, für, Baby ja, lila. okay, aber für Mädchen würde ich schon gerne so rosa und so. Die ist auch schön. هذا هم كلش حلو، بجنن، das sehr schön. Und das ist auch schön, aber das ist sehr altmodisch. هذا كأنه قديم شوية. Das ist so unangenehm, glaube ich. Guck mal, das Guck mal. hier sind für so 6 Euro. Das ist okay. Guck, 6 Euro diese Hose. Aber der könnte unangenehm sein, guck mal. اي هذا مو مريح، خبز. لازم واحد يختار أقمشة يعني دائما مريحة. Das ist Flamingo. Guck hier auch, هاي هذني بالسيل يمكن 7 يورو. حلو. يعني für zu Hause. Ne? يلا dann zeig mir, was du schön findest. Was ich schön fand. Ja. Ich habe gesagt, diese grün und lila Töne. Ja. Zeig mal von Jungs Sachen. Jungs. شوف الأحذية. Und das feiere ich, ne? Guck mal. الأحذية الجميلة، ما تكون؟ شو؟ Wenn das Baby so ein... Ah, das ja, Tochter, ne? So einen kleinen Hut. wenn wir ein Mädchen kriegen, dann machen wir die mega. richtig Mädchen so, ne? Also das finde ich immer cute Ja. bei ihrer Tochter. Wie teuer ist das? 10 Euro, das geht voll billig, klar. 10. Voll okay. Ja. دوم يقول إذا 16,000 يصير عندنا بنية يعني نلبسها من هاي الشفقات، يحب هاي الشغلات الكيوت عند البنات يعني. وهاي القبعات sowas machen wir auch, so ein Hut, ne? Ja, süß. Richtig süß. Finde ich cute. Ja. Oh, guck mal, das für Strand, wenn wir Strand gehen. هاي لما نروح على البحر ناخذ هيك شيء. ne? Mega, ey. Komm jetzt Jungs. هاي أكيد ماركة يعني، كل درجة أولى، قطن، يعني ما يأذي الأطفال. Oh, Friends Forever. Ja, das ist Sowas. diese Set ist auch sehr schön, oder? Babybär. Ja. Aber das ist so weiß, aber das ist schön. Ja, das ist echt schön. Das ist sehr gut. هذا حلو شو سيت بعمل؟ كامل. يلا هسه احنا خلينا نروح على الشغله اللي جايين عليها الاساسيه، اللي هي انه نشتري مثل السرير الاخت دومي.
Ich finde diese Kinderwagen sehr schön. مع السعر 429 يورو يعني تخفيض عليها بس fährt sich sehr gut. هن هاي اسعار يعني العربانات وهاي همين عربانة دي فيت فاست 1000 هاي سعرها تقريبا هاي سمسوها يعني بألف يطلع ما ادري ايش قد بالعربي 1,700,000 هاي سعرها 1,700,000 كأنه اسعار هن هنا يعني بألمانيا انه اسعارهن تجي كلش غالية لانه تجي ماركة والمشي مالتها يعني لازم خشف سعر هاي هم حلوة. Guck mal, die sieht auch sehr schick aus, ne? Oh, die ist auch nicht so teuer. 279. Ja, schön. Kinderwagen ist halt schon wichtig, ne? Weil du musst Aber das ist, gehen, muss ich rollen. du musst zwei holen. الواحد لازم يشتري اثنين. Einmal so, wo der pennt und einmal so muss man. وهاي هيش واحد انه يقعد عليه. Ja, وهاي السيارة همين تحتاجون. Das ist schön, aber guck mal. السيارة هنا ممنوع إذا ماكو هذا ist echt الكرسي. gut hier, kopfsicher. Ja. Ne? Da kann ich fahren, wie ich will. Das Baby ist schön im Bild. Oh, das ist auch schönes Dings. Das ist für ein sehr kleines Baby. Ne? Schatz, halt mal, ich will sehen, wie das bei dir aussieht. Ja. Ja. شوفوا دومك بابا. اوه بابا يجنن. هاي شنو؟ Achterbahn. Schatz, aber das steht dir, Papa zu sein. Ja? Ja. Ja, vielleicht, wer weiß. Vielleicht bist du ja doch Hammel. Ja, ما حد يدري. ايش بايش؟ هاي افضل ماركة يعني. شلون اسعارهم بالله؟ خلينا نشوف الفيتويا. بوست برايس 169. Das ist Oh, das okay. ist auch krass. Oh, Der das hat in diesem sehr ADAC-Test, also Autotest. هاي يعني مسوي له تيست مع السيارات انه يعني كلش زين و مع السعر 279 auch die Farbe finde ich super. So beige, grau ist auch schön, hat was. Das ist von Wolle. هذا مصنوع من القطن. Der ist kuschelig hier. Ja, der ist sehr kuschelig. Da schläft er in... كلش مريح هذا. كلش مريح بقى. Wow. هاي من شركة مرسيدس هاي العربانة AMG. هذا المحرك السريع اللي يكون يعني هي أكيد ما بيها محرك بس إنه الشركة هي مسويتها حزروا السعر. نفسي حزروا السعر بالتعليقات هسه قبل لا أشوفكم. 1 2 3 1969 also 3,6 oder so Millionen. 3 ملايين ونص هاي سعرها. 3 ملايين ونص عراقي. هسه راح نشتري هذا كهدية لأخت تومي. هذا يسموه شلومانست. هذا يسموه شلومانست اللي هو يعني مثل الدوشك ينجطل عليه الطفل. هذا سعره 60 يعني 80-90 ألف سعره هذا بالعراقي. يس راح نشتري. طبعا هاي العربانات او العربائن ما ادري شو يسمون القديمه اللي قبل كانوا يستخدموها للاطفال كلش حلو حاطين هناك يعني ذكرى او هيك شيء. انا من محل بيبي وان وعجبتنا الشغلات كلش هوايه ويمكن نسوي طفل يمكن تغيرنا راينا شات. Und hast deine Meinung geändert? Vielleicht machen wir Kind. Keiner weiß. Oder du bist schon schwanger. Wer weiß. دومينا واليوم يطوجكم. راح نروح هسه شنو نشتري؟ ورد لاخت زوجي لانه باكر راح اروح لهم فانا دائما احب اخذ ورد وياي وهذا السرير وشوف شنو بعد نسوي جزء اسوي كيكه همين رفد باقه هيك تكون حلوه ويا اشوفكم همين الورد هناك. انا دائما احب اجيب من محل الريفه الورد. عندنا يعني محل يعني يبيع اكسترا يعني ورد وهاي بس بصراحه احس ذولا يعني احلى ورد هم ما ادري ليش ويطول اكثر. فهاي نصيحه الكل بالمانيا جيبوا يا اما من الريفه يا اما من التانكشتين او محطات البنزين. الورد فريش واجمل همين بنفس الوقت. وتغيير الجو من وراء يعني حاسه روحي راح اتمرض ما ادري ليش. والله حابه كلش انه اسافر يعني شويه واحد شمس كم يوم ياخذ فيتامين وهاي لانه ما ادري يعني الجسم قاعد يتخربط بسبب يوم مطر يوم شمس يعني هيك جو كلش مخربط هالسنه. ما شاء الله.
إيه. دورنا هسه ريبة انه ندخل يعني عندهم جراج لانه المطر كلش قوي. Ja? Warum riecht es hier eigentlich nach Brot? Brot? Ja. Das ist ein Zeichen. Ja. Sauerteigbrot würde ich. Ja. وهذه الفازة اللي اشتريناها مو فازة ما ادري شنو يسموها بس حلوة حسيتها درهم يعني بيبي جديد لانه هنا عصفور وهيك لونها ابيض وخضار يعني كانه هيك روح جديده يعني فكلش حبيتها وحسيتها درهم وحاطيها هيك بسله مال خوص تجنن واخذنا لنا من البكراي همين سناك يا deine Frau hat gute Geschmack ne? Richtig süß. Der Vogel ist am süßesten. Ja. وحبايب هسه وصلنا طبعا عرفنا انه هسه العراق صار تعادل ويا الارجنتين ان شاء الله يفوزون ما ادري شلون يعني ناتج الفيديو راح يكونوا خسرانين او فايزين بس ان شاء الله الفوز عراقي واسود الرافدين اكيد قدها وكتوت وهسه دوامي راح يروح شنو يزين شعره وانا راح اروح اصعد اشوف اللعبه اكملها واحتفل من يوم يعني الارجنتين علينا جول جايبين واي مشغله الاغاني هنا ومحتفله بالسياره ماما خابرتني قالت لي مريم اجى جول يعني العراق جولوا طرت من الفرح قلت لها شفتي انا اذا احتفل بيهم قبل لا هم يجيبوا لي الجول يعني